السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي. آئون آهيان پريا گل سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. اطلاعات کاتي جي وفاقي وزير عطا تارڙ ۽ نجڪاري بابت صلاحڪار محمد علي چيو آهي ته نجڪاري سان ملڪ ۾ سيڙپڪاري ايندي، ماضي ۾ وڏيون غلطيون ٿيون، ادارا خساري جو شڪار ٿي ويا، بزنس کي هلائڻ حڪومت نه پر پرائيويٽ سيڪٽر جو ڪم آهي. اسلام آباد ۾ گڏيل پريس ڪانفرنس ڪندي عطا تارڙ ۽ محمد علي چيو آهي ته ڇهن مهينن جي ڪوشش کانپوء پي آء اي کي خانگايو ويو آهي. هن وقت پي آء اي جا 18 جهاز هلي رهيا آهن، غلطيون نه ٿين ها ته هن وقت پي آء اي جا 100 جهاز هجن ها. ناڻي واري وزير محمد اورنگزيب چيو آهي ته گذريل مالي سال ۾ 2.7% معاشي ترقي مثبت ضرور رهي پر اها معاشي ترقي وڌندڙ آبادي جون ضرورتون پوريون ڪرڻ لاء ناڪافي آهي. ملڪي معيشت استحڪام جي مرحلي مان نڪري ترقي طرف وڌي رهي آهي. آمريڪي مئگزين کي انٽرويو ڏيندي محمد اورنگزيب وڌيڪ چيو آهي ته حڪومت قرض بدران ايڪسپورٽ تي ٻڌل حڪمت عملي اختيار ڪري رهي آهي، پاڪستان هڪ اهم معاشي موڙ تي پهچي چڪو آهي، معاشي استحڪام سڌارن ۽ پاليسين جي تسلسل سبب بحال ٿي رهيو آهي، آء ٽي ايڪسپورٽ 4 ارب ڊالر کان وڌي وئي آهي. مخالف ڌر جي اڳواڻن جي اسلام آباد ۾ گڏجاڻي، وزيراعظم جي ڳالهين واري آڇ تي مشاورت. ذريعن موجب تحريڪ انصاف جي قيادت پنهنجي راء کان آگاهه ڪيو. پي ٽي آء اڳواڻ اسد قيصر چيو آهي ته ڳالهين جي آڇ تي محمود خان اچڪزئي ۽ علامه ناصر عباس اڄ وزيراعظم کي جواب ڏيندا. باني پي ٽي آء محمود خان اچڪزئي ۽ علامه ناصر عباس کي ڳالهيون ڪرڻ يا نه ڪرڻ جو اختيار ڏنو آهي. محمود خان ۽ علامه ناصر عباس مٿان اعتماد نه ڪرڻ جون ڳالهيون بي بنياد آهن. تحريڪ انصاف جي اڳوڻن اڳواڻن پاران شاهه محمود قريشي ۽ ٻين جي آزادي جو مطالبو، فواد چوڌري، عمران اسماعيل ۽ محمود مولوي وزيراعظم کي خط لکي ڇڏيو. نيشنل ڊائلاگ ڪميٽي طرفان لکيل خط ۾ چيو ويو آهي ته ڳالهيون تڏهن ڪامياب ٿينديون جڏهن شروعات اعتماد سان ٿئي. شاهه محمود قريشي، ياسين راشد سميت ڪوٽ لکپت جيل ۾ قيد قيادت کي معافي يا پيرول تي آزاد ڪيو وڃي ته جيئن ڳالهين ۾ اڳواڻن جي اثرائتي شرڪت ٿي سگهي. دفاع واري وزير خواجه آصف چيو آهي ته وزيراعظم ڪيترا ڀيرا پي ٽي آء کي ڳالهين جي دعوت ڏني، ڳالهين لاء ٻئي طرف کان شرط رکيا ويندا آهن، پي ٽي آء جيڪڏهن پنهنجو هائوس ان آرڊر ڪري وٺي ته اڳتي وڌي سگهجي ٿو. خواجه آصف وڌيڪ چيو آهي ته خساري ۾ هلندڙ ادارن کي خانگايو ويندو، مختلف ڊسٽريبيوشنز ڪمپنيون به خساري ۾ هلي رهيون آهن، ادارن جي تباهي جي ذميوارن جو احتساب ٿيڻ گهرجي. وزيراعظم جي صلاحڪار راڻا ثناء الله چيو آهي ته سياست ۽ جمهوريت ڳالهين سان اڳتي وڌندي آهي، ڊيڊ لاڪ سان نه، سياسي پارٽين کي گڏ ويهي مسئلن تي ڳالهه ٻولهه ڪرڻ گهرجي. راڻا ثناء الله وڌيڪ چيو آهي ته وزيراعظم اڳ ۾ به چار ڀيرا پي ٽي آء کي ڳالهين جي دعوت ڏئي چڪو آهي، ڳالهين جي دعوت تي باني پي ٽي آء مثبت جواب ناهي ڏنو، باني پي ٽي آء ڳالهيون نه پر افراتفري چاهي ٿو. سينيئر صوبائي وزير شرجيل ناب ميمڻ چيو آهي ته سنڌ ۾ 1018 ارب رپين جا ترقياتي منصوبا منظور ڪيا ويا آهن، ٻوڏ متاثر علائقن جي بحالي، تعليم ۽ صحت ترجيح آهي، ٻوڏ ۾ تباهه ٿيل 1600 اسڪولن جي تعمير لاء 340 ارب رپيا رکيا ويا آهن. پنهنجي بيان ۾ شرجيل ميمڻ وڌيڪ چيو آهي ته سنڌ ۾ نو ڪيڊٽس ڪاليج ۽ سکر ۾ شاگردياڻين لاء يونيورسٽي ٺاهي پئي وڃي، ٻوڏ متاثرن لاء هائوسنگ اسڪيم ڪراچي ۽ ٻين شهرن ۾ جاري آهن. سنڌ سولر انرجي منصوبي لاء 69.97 ارب رپيا مختص ڪيا ويا آهن. انقره ۾ جهاز ڪري تباهه، لبيا جو army chief Mohammed Ali Ahmed Alhaddad فوت، ترڪيه کان لبيا ويندڙ جهاز اڏام ڀريندي ئي ٽيڪنيڪل خرابي جو شڪار ٿيو، هنگامي لينڊنگ جي ڪوشش ناڪام، ڪيترن ئي ڪلاڪن بعد جهاز جو ملبو هٿ، جهاز ۾ لبيا جي آرمي چيف ۽ هڪ فوجي آفيسر سميت پنج ماڻهو سوار هئا. دادو ۾ گهر مان عورت جو لاش هٿ، قتل جو شڪ، مڙس ۽ ڏير گرفتار، واپڊا ڪالوني ويجهو گهر مان عورت صائمه راهوجو جو لاش مليو، پوسٽ مارٽم بعد مڙهه وارثن حوالي، پوليس جي ڪارروائي، الزام هيٺ آيل عورت جي مڙس سرتاج راهوجو سميت ٻن ڄڻن کي گرفتار ڪري ورتو، اي سيڪشن پوليس جو چوڻ آهي ته عورت جي مڙس موجب سندس گهر واري آپگهات ڪيو آهي پر واقعو خودڪشي نٿو لڳي، وڌيڪ جاچ ڪئي پئي وڃي. ڳڙهي خيرو ۾ بدامني ۽ هندو برادري کي ڌمڪين خلاف ٻئي ڏينهن به هڙتال، آل شهري يونينز ايسوسيئيشن جي سڏ تي شاهي بازار، صرافا بازار، پنجگلي چوڪ ۽ ٻيا ڪاروباري مرڪز بند. اڳواڻن چيو آهي ته هندو برادري ۽ واپاري اڳواڻن کي ڌمڪين باوجود پوليس ڪارروائي نٿي ڪري، خوف ۾ مبتلا آهيون، بدامني تي ضابطو آڻي تحفظ فراهم ڪيو وڃي.